السلام علیکم سامعین۔ بادشاہ اپݨے محل دی چھت تے پرسکون زندگی گزریندا پیا ہئی تے رات دے ٹائم ایندے کناں تے گدڑاں دیاں کوکاں دیاں آواز آئی۔ اے اٹھی ٻیٹھا، اے چونکا۔ ایں اپݨے وزیر مشیراں کوں کٹھا کیتا۔ ایں آکھے، سئیں، اے گدڑ کیوں بھونکدن؟ او آکھے، بادشاہ سلامت، اے بکھن، اے کھاݨا منگدن۔ اوں آکھے، کوئی مسئلہ نہیں، خزانے اچ کیڑھی شے دی کمی ہے، انہاں دے کھانے دا بندوبست کیتا ونڄے۔ انہاں وافر جیہا کھاݨا چا کے تے سویرے سویرے اپݨے خاص خاص بنداں دے گھر بھجوا ݙتا، کجھ دوستاں دے، کجھ رشتہ داراں دے، تے چپ کر کے گھر لڳے ڳئے۔ ٻئی رات آئی، اونویں رات کوں دوبارہ گدڑاں نے اچیاں اچیاں شور غل کرݨا شروع کر ݙتا، کوکاں مارݨیاں شروع کر ݙتیاں۔ ایں وت سویرے میٹنگ سݙی، ایں آکھے، بھائی، کل رات تاں گدڑ چیکدے ہن جے بھائی بکھے ہن، تساں کھاݨا نہیں بھجوایا؟ انہاں آکھیا، اساں کھاݨا بھجوا ݙتا ہے۔ اوں آکھیا، اڄ وت گدڑ کونکدے پن۔ اوں آکھیا، اچھا، اساں پتہ کرویندے ہیں۔ دوستو، تھوڑی دیر بعد اے آئے، انہاں آن کے آکھا کہ بادشاہ سلامت، گدڑ جیڑھے ہن، او اڄ ایہو بسترے منگدن، انہاں کوں پالا لڳدا ہے۔ بادشاہ آکھیا، اوئے ہوئے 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 ہوئے، اے تاں میں سوچیا ہی نہیں۔ کل جتنے شاہی محل دے وچ بستر ہن، تساں گدڑاں تک پہنچاؤ، تاکہ میݙی رعایا دے گدڑ وی رات کوں پالے تے نہ رہون۔ انہاں اڳلے ݙیہاڑے بسترے چاتے، اپݨے وزیر، مشیر، دوست احباب دے گھر پہنچا ݙتے۔ بادشاہ کوں ہر چیز اوکے دی رپورٹ ݙتی، بادشاہ خوش۔ آندی رات آئی، گدڑ وت اونویں کونکݨا شروع کر ݙتا۔ ایں اڳلے ݙیہاڑے وزیراں کوں سݙا، یار، کیا بدتمیزی ہے؟ اڳے ہک رات تساں آکھیا کھاݨے توں بھونکدن، تساں کھاݨا بھجوا ݙتے، وت وی چپ نہیں تھئے۔ اڳلی رات آکھیا تساں بسترے منگدن، میں بسترے بھجوا ݙتن، وت وی چپ نہیں تھئے۔ اے کیا سین ہے؟ او آکھے، بادشاہ سلامت، ہݨے پتہ کرویندے۔ چالاک لوگ ہن، اے دوڑے، انہاں ونڄ کرانگیں، ایویں ڳئے تے وت ول آئے، اے قہقہے ماریندے ہوئے، واہ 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 واہ۔ بادشاہ آکھے، کیا تھی ڳئے؟ اوں آکھے، سئیں، اے شکریہ ادا کریندے پئن تہاݙا، اور اے اکھیندے پئن کہ اساں جے تک جیسوں، اساں بادشاہ دے ممنون ہیں، ساݙے واسطے کھاݨا بھیجے، ساݙے واسطے بستر بھیجن، اساں جے تک جیسوں، اساں ایویں کونکدے رہسوں، اساں ایویں شور غل کریندے رہسوں۔ میں ایکوں کہیں وی، ایں واقعے کوں کہیں چیز نال نہ جوڑنا چاہندا، لیکن ذرا سوچائے ضرور، کیا ساݙے اس معاشرے چ ایویں تاں نہیں تھیندا پیا کہ بادشاہ سلامت، ہر شے اوکے ہے، اتھاں ہر شے مستحق تک پہنچ ڳئی ہے اور مخلوق روندی ہے، اے آہدن کہ نہیں سئیں، اے تاں داد ݙیندے پئن، اے تہاݙی تعریف کریندے پئن۔ ممکن ہے کتھائیں ایویں تھیندا ہووے، پاکستان وچ تاں ایویں نہیں تھیندا، کیونکہ اتھاں الحمدللہ مسلمان ہیں اساں سارے، اور اتھاں اس طرح دا کوئی سین کوئی نہیں کہ کوئی کہیں دا حق نہیں کھاندا، جیڑھا اتوں ملدا ہے توڑ تک تلے ملدا ہے۔ اتھاں ایہو جی کوئی ڳالھ کوئی نہیں، ممکن ہے کہیں ٻئے ملک وچ تھیندا ہووے، لیکن اگر ایویں تھیندا ہے تے چنڳا نہیں تھیندا۔ اگر کوئی کریندا ہے تاں چنڳا نہیں کریندا۔ جیندی چیز ہے ان تک بامن پہنچاؤ، ورنہ اے ساری زندگی اے غریب مخلوق ایویں روندی رہسی، پٹدی رہسی اور بادشاہ کوں ہر چیز اوکے دی رپورٹ ملدی رہسی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔